الرحمن الرحيم. ها هم رجال المدفعية الأبطال الذين صمدوا ضد العدو الإمبريالي الصهيوني، وها هم يقصفون ليلا نهارا جبهات العدو. الله أكبر وليخشى الخاشعون. ها هم الأبطال المدفعية الشجعان يقاتلون ليلا نهارا، وتم النصر بعون الله على أيديهم. فهذا البطل الجندي جعفر وشاكر أبو شوارب والمفترس صباح وحيدر الصغيرون ومهند البغدادي وذلك الضابط القوي، وها هم يحملون العتاد. الله أكبر، الله أكبر، يا محلى النصر بعون الله، يا محلى النصر بعون الله، محلى النصر بعون الله، يا محلى النصر. لا يلا.